वैसे तो वज़ाइफ़ की किताबों में सैकड़ों वज़ाइफ़ ऐसे हैं जो मुजर्रब हैं। इनमें से एक अमल हज़रत मौलाना अहमद अली लाहौरी रहमहुल्लाह ने लिखा है, वो ये कि कुरान मजीद में 106 लफ़्ज़ मुबीन यानी आयात मुबीन हैं। अगर इसका विर्द किया जाए और मकासिद में कामयाबी की दुआ की जाए तो इंशाअल्लाह 100% कामयाबी होगी। जद्दा में एक खातून ने शिकायत की कि उनके एक रिश्तेदार ने उनके 60,000 रियाल नाजायज़ ले रखे हैं, वापसी करने का नाम नहीं लेता। आजिज़ ने उन्हें आयात मुबीन के ख़त्म का कहा। उन्होंने फ़कीर से मुतालबा कर दिया कि आप तलाश कर दें, मैं पढ़ लूँगी। आकर उसी दिन मदनी मस्जिद कराची तबलीगी मरकज़ गया ताकि ये किताबचा ख़रीदा जा सके, लेकिन मालूम हुआ कि ऐसा किताबचा मौजूद नहीं। तब बंदा ने खुद ही हिम्मत की और 3 दिन की मुसलसल मेहनत के बाद कुरान में से लफ्ज़ मुबीन वाली 106 आयात तलाश कर लीं। इफ़ादा आम के लिए वो आपके सामने है। तैयब तजवीद 923214138369। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वला तत्तबिउ खुतुवाति शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन। सूरह बक़रा में दूसरी जगह वला तत्तबिउ खुतुवाति शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन क़द जाअकुम मिनल्लाहि नूरुन व किताबुम मुबीन फ़इन तवल्लैतुम फ़अलमू अन्नमा अला रसूलिनल बलागुल मुबीन फ़क़ाल लल्लज़ीन कफ़रू मिनहुम इन हाज़ा इल्ला सिह्रुम मुबीन लक़ाल लल्लज़ीन कफ़रू इन हाज़ा इल्ला सिह्रुम मुबीन मन युस्रफ़ अन्हु यौमइज़िन फ़क़द रहिमह व ज़ालिकल फ़ौज़ुल मुबीन वला रत्बिन वला याबिसिन इल्ला फ़ी किताबिन मुबीन इन्नी अराक व क़ौमक फ़ी ज़लालिम मुबीन वला तत्तबिउ खुतुवाति शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन वअक़ुल लकुमा इन्नश्शैतान लकुमा अदुव्वुम मुबीन क़ालल मलअु मिन क़ौमिही इन्ना लनराक फ़ी ज़लालिम मुबीन फ़अल्क़ा असाहु फ़इज़ा हिय थुअबान मुबीन अवलम यतफ़क्करू मा बिसाहिबिहिम मिन जिन्नह इन हुवा इल्ला नज़ीरुम मुबीन क़ालल काफ़िरून इन्न हाज़ा लसाहिरुम मुबीन वला अस्ग़र मिन ज़ालिक वला अकबर इल्ला फ़ी किताबिन मुबीन फ़लम्मा जाअहुमुल हक़्क़ु मिन इंदिना क़ालू इन्न हाज़ा लसिह्रुम मुबीन वयअलमु मुस्तक़र्रहा व मुस्तौदअहा कुल्लुन फ़ी किताबिन मुबीन लयक़ूलन्न الذين كفروا إن هذا إلا سحر مبين ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين ألف لام را تلك آيات الكتاب المبين إن الشيطان للإنسان عدو مبين ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين تريدون أن تصدونا عما كان يعبد آباؤنا فأتونا بسلطان مبين ألف لام را تلك آيات الكتاب وقرآن مبين إلا من استرق السمع فأتبعه شهاب مبين فانتقمنا منهم وإنهما لبإمام مبين وقل إني أنا النذير المبين خلق الإنسان من نطفة فإذا هو خصيم مبين فهل على الرسل إلا البلاغ المبين
فإن تولوا فإنما عليك البلاغ المبين لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين لكن الظالمون اليوم في ضلال مبين قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين قل يا أيها الناس إنما أنا لكم نذير مبين ثم أرسلنا موسى وأخاه هارون بآياتنا وسلطان مبين لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين ويعلمون أن الله هو الحق المبين وإن تطيعوه تهتدوا وما على الرسول إلا البلاغ المبين تلك آيات الكتاب المبين قال أولو جئتك بشيء مبين فألقى عصاه فإذا هي ثعبان مبين تالله إن كنا لفي ضلال مبين إن أنا إلا نذير مبين بلسان عربي مبين طاسين تلك آيات القرآن وكتاب مبين فلما جاءتهم آياتنا مبصرة قالوا هذا سحر مبين إن هذا لهو الفضل المبين لأعذبنه عذابا شديدا أو لأذبحنه أو ليأتيني بسلطان مبين وما من غائبة في السماء والأرض إلا في كتاب مبين فتوكل على الله إنك على الحق المبين تلك آيات الكتاب المبين قال هذا من عمل الشيطان إنه عدو مضل مبين قال له موسى إنك لغوي مبين قل ربي أعلم من جاء بالهدى ومن هو في ضلال مبين وما على الرسول إلا البلاغ المبين وقالوا لولا أنزل عليه آيات من ربه قل إنما الآيات عند الله وإنما أنا نذير مبين بل الظالمون في ضلال مبين ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين وإنا أو إياكم لعلى هدى أو في ضلال مبين وقال الذين كفروا للحق لما جاءهم إن هذا إلا سحر مبين وكل شيء أحصيناه في إمام مبين وما علينا إلا البلاغ المبين إني إذا لفي ضلال مبين إن أنتم إلا في ضلال مبين ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين إن هو إلا ذكر وقرآن مبين أولم ير الإنسان
الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وقالوا إن هذا إلا سحر مبين إن هذا لهو البلاء المبين ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين أم لكم سلطان مبين إن يوحى إلي إلا أنما أنا نذير مبين ألا ذلك هو الخسران المبين فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين والكتاب المبين إن الإنسان لكفور مبين أومن ينشأ في الحلية وهو في الخصام غير مبين بل متعت هؤلاء وآباءهم حتى جاءهم الحق ورسول مبين أفأنت تسمع الصم أو تهدي العمي ومن كان في ضلال مبين ولا يصدنكم الشيطان إنه لكم عدو مبين والكتاب المبين فارتقب يوم تأتي السماء بدخان مبين أنى لهم الذكرى وقد جاءهم رسول مبين وألا تعلوا على الله إني آتيكم بسلطان مبين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين قال الذين كفروا للحق لما جاءهم هذا سحر مبين إن أتبع إلا ما يوحى إلي وما أنا إلا نذير مبين أولئك في ضلال مبين وفي موسى إذ أرسلناه إلى فرعون بسلطان مبين ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين فليأت مستمعهم بسلطان مبين فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين وإن كانوا من قبل لفي ضلال مبين فإن توليتم فإنما على رسولنا البلاغ المبين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فستعلمون من هو في ضلال مبين قال يا قوم إني لكم نذير مبين ولقد رآه بالأفق المبين